السلام علیکم ناظرین، امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا مزیدار تے نواں ولاگ شروع کریندے پئے۔ ایں ٹائم میرے نال ہک میرا پیارا جیہاں دوست ہے، اوندا ناں ہے ملک مزمل حسین ہے۔ محمد مزمل بھٹی صاحب ہوری ہن، او اساں انہاں کوں ملک سݙیندے ہیں۔ چل جھوٹا۔ کیونکہ بھٹی ملک ہوندے نا سارے کیتے۔ تے جنہاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ اچھا، اڄ دا جیڑھا ساݙا ٹاپک ہے نا، اساں ایویں ویندے پئے ہاسے ایویں روڈ تے، کیونکہ روڈ دا ہک دفعہ ایویں نظارہ ݙکھا رہے ہیں ایݙے۔ ایں روڈ تے اساں ایویں ویندے پئے ہاسے، اساں آکھے ویندے تاں اونویں پئے ہیں پیدل، تے کیوں نہ ہک ولاگ بݨیندا ڄلوں۔ ساکوں ول ایویں اچانک ٹاپک یاد آ ڳئے کہ اساں نا، ساݙے نال جیڑھا مطلب میرا دوست ہے، اوں کنے میں پچھے، میں آکھیا یار تیری عید کیویں گزری؟ او آکھے ول کیمرہ آن کر تے تیکوں ݙسینا میری عید کیویں گزری۔ اچھا۔ میں ہݨ کیمرہ آن کر کے انہاں کنے پچھدے ہاں بھئی مزمل تیری عید کیویں گزری؟ میں آکھاں جو عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ عید آوݨ لڳی، رنگ ݙکھاوݨ لڳی، کہیں کوں خوشی ملی، کہیں کوں غم مل ڳیا۔ کہیں کوں روزیں نمازیں دی اجرت دے وچ میرے خالق دا خالص کرم مل ڳیا۔ کہیں کوں روزیں نمازیں دی اجرت دے وچ میرے خالق دا خالص کرم مل ڳیا۔ کہیں دے زخماں تے مرہم لڳے عید تے، کہیں کوں عمراں دا چھوڑیا زخم مل ڳیا۔ اچھا۔ کہیں دی دولت نکھیڑے، کہیں دی غربت نکھیڑے دا موجب بݨی، کہیں دی دولت کوں نکھڑیا صنم مل ڳیا۔ عید ہر کہیں دے کیتے برابر تاں ہئی، پر مقدر ونڈارے کریندا ریہا۔ کہیں کوں سنگتی نہ سکھݨی مبارک ݙتی، کہیں کوں ٻدھ ٻدھ غلطے مریندا ریہا۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ مزہ آیا۔ کہیں کوں وافر ملے کھاوݨے عید دے، کہیں کوں سیواں نہ وسے ادھاریاں ملیاں۔ کہیں دی خاطر اصولاں کوں تروڑیا ڳیا، کہیں کوں رسم و رواجیں دا ڳاریاں ملیاں۔ کہیں دے رووݨ تے کہیں نہ توجہ ݙتی، کہیں دے دڑکے کوں وی تابعداریاں ملیاں۔ کہیں کوں سائیکل مہیا وی نہ تھی سڳا، کہیں کوں اعلیٰ قسم دیاں سواریاں ملیاں۔ کوئی تاں محفل دی رونق دے وچ رہ ڳیا، کہیں کلہیپے دے وچ جام پیتی رکھے۔ کہیں دے قہقہے محلے اچ سݨیندے ریہے، کہیں تاں مجبور تھوݙیں کوں پیتی رکھے۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ مختصر جیہے اے چہریاں تے شادابی ہئی، باقی چہرے تاں میکوں کماݨے ملے۔ کہیں کوں کوٹھیں تے کاریں دی عیدی ملی، کہیں کوں فطرانے دے محض داݨے ملے۔ کہیں کوں سیتے سیتائے سوٹ نویں ملے، کہیں کوں لوکاں دے لتھے پراݨے ملے۔ کہیں کوں چپل مہیا وی نہ تھی سڳی، جتنے ٻال ملے ڈھیروں راݨے ملے۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ تے جیڑھا روزی کماوݨ کراچی دو ڳئے، کیا ݙساواں کیویں ول کے آئے عید تے۔ کہیں تاں مجبور جان اپݨی بچائی، کہیں تاں لاشیں کوں عیدی پڄائے عید تے۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی۔ بس عید جیڑھی ہئی اوکھے سوکھے دی ہئی، ہر غریب دی، ہر امیر دی۔ بس گزر ڳئی ہے۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ نال ہی اساں اڄ دا ولاگ دا اتھیں اینڈ کریندے پئے ہیں۔ امید کریندے ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ساݙا ولاگ یا مزمل بھائی دی جیڑھی نظم ہئی، جیڑھا ہوں ݙوہڑا نظم جیڑھی شے وی تساں سمجھو، سمجھ سڳدے وے، اوں ساکوں سݨوایا سی۔ عید جیویں وی ہے گزر تاں ڳئی ہے، تے ہیں واسطے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، لائک کر ݙیوے ویڈیو کوں، تے اپݨے دوستاں کوں شیئر وی کر ݙیوے۔ ٹھیک ہے، ملسوں اڳلے ولاگ وچ۔ حالی ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔